ٿو، سنڌي ۽ پٺاڻ وڃن پيا گهمڻ ڪوٽيا ته اسان جا پاڪستاني اهڙا حرامي ننڍڙي ٻار کي وري دري مان پيشاب ڪندا پيشاب جو ڪرين ته ڦڙڪا لڳا پٺاڻ کي اندر ٿي چي بهت موسم اڇا چل رها هي سنڌي چو لا مان به ڏسان ٻوٿ جو ڪڍي ٺڪا لا ڪنهن کنگهارو ڪرائيس اندر ٿي چي هڻ لن هتي ته ڳڙو ويٺو پئي. هڪڙي همراهه شادي ڪئي، شادي جو ڪئي مائي کي پيٽ ٿي ويو، مڙس چيس گپايون ترڪايون، زال چيس شرم ڪونهي مون کي پيٽ لڳو پيو آ، توکي رڳو يڻ جون ڳالهيون. ته مڙس چيس ڏي 50 رپيا، مان الائي ڪٿي ڌڪ پٽ ڪري اچان. 50 رپيا وٺي ۽ موٽي آيو. مائيء چيس، يهي آهي؟ چي، ها. چي، ڪنهن کي؟ چي، سالي يهي آهي. ان جي گهر واريء مڙس کي ٻه ٽي سينڊل هنيا. چي، بيغيرت هن جو مڙس اسان کي مفت ۾ ئي آيو وڃي تون وري پئسا.